sabbix iyadoo maali ah iyo iyadoo amara iyo iyadoo mudaarac intaba. Marka hadda iyadoo waxa weeyaan sabaxa lillaah waa maali ilaahay waxa u tasbiixsanaya maa fi samaawaati. Suuraddan suuratulxashr baa la yidhahdaa. Xaaladda markii hore waxay ahayd nabiga calayhi salaatu wasalaam waatuu maka ka soo hijrooday madiinatulmunawarana uu yimid. Madiine waxaa loogu yimid abnaa uqayla niman la yidhaahdo baa loogu yimid. Nimankaas aws iyo khasraj baa la dhihi jiray, laba qabiil bay ahaayeen, laba qabiil oo xoog badan. Boqol iyo labaatan sana ayuu sakiira gowrac ka dhexeeyey. Boqol iyo labaatan sana ayay isgowracayeen oo ishalaagi jireen. ilaahay subxaanahu wa tacaala markuu soo diray raxmatan lilcaalamiin ayuu ilaahay kala badbaadiyey. Nabi maxamed buu ilaahay soo diray sallallahu calayhi wasalam, oo nuurkii adduunka ah. ilaahay markuu keenay baa wixii oo dhan laga guuray, walaalo la noqday, diintii la qaatay oo islaamnimadii la soo galay. Marka madiina marka niman yahuuda ayaa degganaa. Nimankan degganaa qayb horta waxa weeyaan reer Yaman bay ahaayeen, oo niminka sii degganaa Yaman baa asalkoodii ay ka imaadeen. Madiinay degeen Yathrib baa la dhihi jiray qabla alislaam. Madiine suubanaha u bixiyey, laakiin horaan Yathrib baa la dhihi jiray. Yaa ahla Yathriba waatay dhaheen fii suurati waxa weeye Axzaab. Marka nimin la yidhaah banu Naliir biyo banu Qurayda iyo banu Qaynuqaac, saddex qabiil baa degana. Saddexdan qabiil yahuud bay ahaayeen. Nabigana calayhi salaatu wasalaam waa tii markii meesha uu yimid duulaan hor lagama qalqaalinin. Xoogaho waddankii suubanaha waa qabsaday. Ilaahay baa dadkii reer Ansaareed ee madiine degana, Ansaar baa la yidhaahdaa, ilaahay baa qalbigooda soo dumay. Nabigii asxaabtii muhaajiriintii bay macna soo dhaweeyeen, si fiican baa loo wada degay. Haddii la deganaan jiray laban qabiil oo bani Qurayda iyo banu Naliir, dhibkooda waa fara badnaa, dhibkooda aad buu u fara badnaa. Yahuud bay ahaayeen marka. Laakiin niminkan munaafiqiinta ah oo asxaabta iyo u dhexeeya niminkan gaalada ah baa meesha ku jiray. Marna nabiga dhahaya waa ku rumaynay, xaggana yahuudda sirta u geynay. Haddii xaaladii muddo la joogay, nin la yidhaahdo Caamir binu Umaya ayaa wuxuu dilay laba nin oo reer Bani Kilaab ah, laba nin buu dilay oo reer Bani Kilaab ah. Xoogoona arrintan way yara cakirnayd, iyagana gaalay ahaayeen qoladaasoo laba nin ka dilay. Qoladii haddii labadii nin uu ka dilay, waxay u soo fariisteen dhiig in diyadii la siiyo bay dooneen. Nabiga calayhi salaatu wasalaam iyo Abubakar Sidiiq iyo Cumar binu Khidaab iyo Cali bin Abi Daalib, khulafaa uraashidiin oysan waxba ka maqnayn, ayaa nabiga raacay calayhi salaatu wasalaam. Qoladii baa loo tegey. Qoladii markii loo tegey meel bay fariisiyeen. Waxa weeyaan arrintii ma adaadii mid iyo asxaabtaadii, haa marxaban bikum bay dhaheen, soo dhowaado, waxaa doontaan baa suuro gelay. Wax kasta waxaa doonto ayaaba suuro gelaya, diyaar baanu nahay. Meesha haddii la wada fariistay, derbi dheer hoostiisay gogol u dhigeen, derbi dheer oo dhinaca laga soo fuuli karo oo sidiisana u dheer baa hooskiisa loo dhigay. Nabiga iyo asxaabtiisa khulafaa uraashidiin yaa gogol loo dhigay. Markaasaa waxay dhaheen marxaban, soo dhowaada, gogoshan ku soo dhowaado, wax yar baan annaga faqaynaa, wax yar baan tashanaynaa. Way isku laabteen, xaggaa la tegey. Waxaa la yidhi ninka maantuu gacanta noogu jira, ninkan wax badan baan kari waynay. Nabi Maxamed calayhi salaatu wasalaam maalinta aan isaga iyo waxa weeyaan adduunyo isdhaafin lahayn yaan maanta taagana, ee waxaad yeelaysaan derbigan dheer, nin waxa weeyaan jabal weyn oo dhagaxa ha la fuula, gadaal ha kala soo fuula, ayagana dhinacan ay u jeedaan oo hooskan ayba fafadhiyaan. Ayaa derbigana sidan baa lagu yahay hadda aan ku ahay oo kale. Gadaalna waxa weeyaan madaxa korona waa laga soo fuuli karayaa, dhagax weyno waxa weeyaan jabaal intaan u dhiibno waxa weeyaan madaxa aan kaga sii dayna, meeshaba nafta kaga baxdo. Madiinaba ha noo dhaafeena niminkan, waa waasha noogu yimid duulaanka nagu reer Muhaajiriin,
meesha waxa ka guureen kan hadduu wadhinta arinta waa ka faraxalanay Soomaa sidan baa lagu tashaday sirti baa la maleegay markay xaaladii sidaa tahay cakiran tahay ragna la bixiyay nabiga Jibriil baa u yimid Cali salaatu wasalaam Jibriil ayaa u yimid adiga asxaabtaada fadhiganka ka cabuyo marna ha sii fadhinina meeshaan ka istaaga waxa weyn shirqool baa jiro ka kac meesha lagu yiri nabiga Cali salaatu wasalaam asaga asxaabtiisa meesha way ka kaceen way tageen markii la tagay nabiga Cali salaatu wasalaam arrintii waxaa la soo jeediyey in wax noo dhexayn kara aysan jirin ballantina aad ka baxdeen horaana heshiis ballameed baa jiray heshiis baa horaan jiray la wada galay in Madiina iska deganaadaan dhibna aysan keenin ballantii way ka baxeen dagaal bay muujiyeen inay nabiga dilaan bayba dooneen Soomaa sallallahu alayhi wasallam ma dhibaato ka weyn baaba jirta dhibaato ka weyn miyaaba jirtaba isla markiiba dagaal baa la qalqaaliyay qoladii Bani Nadir waxay ahaayeen aad bay u badnaayeen meero fara badanna Madiina ay ku lahaayeen ayaga marka xoogahoo waxaaba gargaar loogu sameeyey waxaa la yiri ilmihiin iyo bilcaantiina iyo waxaad garabka ku qaadan kartaan magaalada kala baxa iska guura lagu yiri magaalada ma deganaanaysaan magaalada ay kaab u soo deganaayeen oo ay weliba istaawinayeen magaaladan baad weligiin ka baxaysaan ama aad meel kaga guuraysaan ma aysan soo dhiganin iskaga baxa lagu yiri magaaladii arrintii waxa weeyaan beero fara badan oo geedo ku samaysan bay lahayn geedihii bay ku carreen xoogaha dagaal bay macnaha sameeyeen xaaladii haddii la waday geedihii waxaa la yiri Madiinaha laga guro beerta timirti wixii baxay aan jarna la yiri beertii wixii baa la guray wixii geed timireed ahaa baa dhulka la dhigay markaas waxay yidhaahdeen nabi buu ahaa shalay beertu hadda guraya in la geed la guro geed irmaan oo bani aadan u irmaanay ummadku intifaacaysa in la guro diintee dhigaysay dhahay diintee dhigayso xaaladii marka lagama dhigaysanino geedka in la guraba ilaahay baa amar ku bixiyey subxaana wa tacaala ilaahay baa amarka bixiyey Banu Nadir waddanka waa laga raray way guureen waxa weeyaan ayagoo dulaysan bay ka baxeen ama qolada Bani Qurayda la yiraa ayaga sidii Bani Qurayda la yeelay ayaga lama yeelin Bani Qurayda waxay ahaayeen 1400 700 oo gaashaan qaad ah iyo 700 oo caruur iyo haween ah marka Ilaahay amar wuxuu ku siiyay Nabi Maxamed sallallahu alayhi wasallam 700 gaashaan qaadka in la gowraco 700 oo gaashaan qaadka in la gowraco 700 oo caruur iyo haween lana in la iibsado oo muslimiinta xoolo loogu galo taas amar lagu bixiyay sidii baa la yeelay asxaab fara badan kolleyb waa inoo dambaysa insha Allah qisadooda Bani Qurayda midda ku dhacday mid waxa weeyaan salgooya ah ayaa ku dhacday laakiin Banu Nadir waxay kaga duwanaayeen ayaga guuri kaliya la yiri wixii nala baxa taasay kaga roonaayeen nimankan marka reer Yahuudeed niman dhib badan bay ahaayeen weligood diintana la colaytamaya nabiga sallallahu alayhi wasallam sabaxa waxaan nazahaya lillaahi eebba waxaa u tasbiixsanay sabaxa macnaheeda waxa weey waxaa hufayo oo tirtirayo camal ayaliiqu waxaan cunnamin oo dhan waxaa ka tirtiraya ceeb oo idil lillaahi eebba waxaa ugu tasbiixsanayo maadul fi samaawaati wax alla wixii samooyinkan ku jiro dhan allay nazahayaan allay u tasbiixsadaan malaa'igii wax waliba iyo wamaa duulka fil ardi dhulka dhexdiisa ahaaday wahuwa ilaahi alcasiizu alla gaalibu wey alxakiimu maamul wanaagsan huwa ilaahi alladii allihi weeyaan akhraja bixiyey waa ayagii alladiina wixii buu bixiyey kafaruu gaaloobay oo min ahli lkitaabi yahuudiya nasaar ka mid ah ahlulkitaab wey min diyaarihim daarahoodii baa laga bixiyey liawali lxashri kulankii ugu horreeyey jasiiratu lcarab lagu jamciyo oo la sooca ayay noqotay weli kulan ka horreeyey carab kama dhicin jasiiratu lcarab kama dhicin ayagaa ugu horreeyey liawali lxashri kulankii ugu horreeyey iyo kulmin markaasuu eebbo wuxuu yidhi maa danantum idinka ma ina malaynayn haddaad asxaabta tihiin an yakhrujuu nimankan inay baxayaan weligiin ma aydan malaynaynin niminkana Madiina laga bixinayaa marna looma soo dhiganin ragga bixiyeyna carab iyo nimin kaloo ishaybsaday oo Madiina degana reer ansaareed
ayaa garofta ka xawaya u qaaday oo waxa weeyaan guntiga dhisha inta iskaga dhigeen magaalada ka saaray saasu ebayil maadan antum idinka ma ina maleeynin hadaad mu'miniin tihiin an yakhrujuu niminkan inay baxayaan wadanuu ayagana waxay maleynayeen kuwa la bixiyey annahum iyaga maanicatuhum inay reebayso xusuunuhum guryahoodan adadag oo la adkeeyey in dagaalka ay ka reebay bay maleeyeen waxayba istaawinayeen oo ayaga malaba ku ahaa ma guryahan iyo sidan u dhisan miyaa qows meel ka yimid idinka bixin karaa waa maya jawaab suuragalba marka guryihiinan dheerdheer baad gelaysaan salkaad la gelaysaan dhufaysiyaad ka dhiganaysaan waxa alla wixii idin soo hujuumana waxa way halkaad ku laynaysaan bay islahayn saasay moodeen wadanu waxay maleeyeen annahum iyaga gaalada maanicatuhum inay reebayso xusuunuhum guryahoodan adadag min allaahi min ciqaabillah ilaahay ciqaabtiisa inay ka reebi bay maleeyeen ilaa waxa duulaanka soo qaaday waa rasuulkii ilaah meeshaan meel lagu badbaadi ma jirto xusuunuhum inay macnaa reebayso min allaahi eebbaweyne xaggiisa inay ka reebayso ayay maleeyeen fa aataahum allaahu eebbaa yimid min xaytu meel lam yaxtasibuu aysan waxba ka malaysanin baa looga yimid meel aanba la soo dhiganin oon marnaba mala laga qabin waxaa dhici doono ayaa looga yimid ciqaabti ilaahay baa timid intee lagu badbaadi fa aataahum allaahu eebbaa yimid min xaytu meel lam yaxtasibuu aysan malaysanayn waqadafa eebba waa riday fii quluubihim qalbigooda arrucba argagax baa lagu riday argagax baa dusha laga saaray rucbi way iska geriirayaan saasay u jaraynayaan wax fara saarayna ma jira af keliya lagala hadlay ayagii oo dhanba waa kuwa badbaday saasuu eebba yidhi subxaanahu wa tacaala waqadafa eebba waa riday fii quluubihim qalbiyaashooda arrucba argagax baa lagu riday yuqribuuna markay arrintii dhacdaa waxay dhaheen guryahan waxaad doontiin kala baxasoo lama dhihin haa guriga waxay kala baxayaan bahalka dhexdaas yacnaha saas oo kale tiirkan gudaha ayaa udub dhexaad baa la yidhahdaa udub dhexaadka guriga uu ku taagan yahay yay bixinayaan guriga waa dumayaa marka guriga waa dumayaa haddii udub dhexaadyahan laga bixiyo guriga iyo waxaan birahan yacnaha saas oo kale shubka dhexda ku jiro haddii lagala baxo guriga ma taagnaanayo waa hoobanaya guriga bay duduminayaan waxay leeyihiin gadaashiin aan lagu intifaacin gadaashiin aan lagu intifaacin ilaah markan wuxuu yidhi yukhribuuna way kharibayaan buyuutahum guryahoodii biaydiihim gacmahooday ku kharibayaan waaydi lmu'miniin mu'miniinta gacmahoodana waa lagu jajabinaya keligood maaha ayaga hadday jajabiyeen mu'miniintana wixii soo haray israaciyeen waaydi lmu'miniin mu'miniinta gacmahoodana waa lagu jajabinaya waa lagu halaagaya ee factabiruu hooyaay cibro qaata oo caqli qaata factabiruu waana qaata yaa ulilabsaari kuwa caqliga lahow waana qaata in awood meel la degay iyo qudro aysan waxba tari karin ilaahay garabkaad hadduu ka baxa a waxba kuuma tarayso factabiruu hooyaay cibro qaata yaa ulilabsaari kuwa caqliga lahow waana qaata walowlaa an kataba allaahu eebba hadduusan qorin calayhim korkeeda hadduusan qoreen walowlaa goor an kataba allaahu eebba uusan qoreen calayhim korkooda aljalaa'a rarasha hadduusan ilaahay ku dul qorin oo qoritaan geedigan lowxul maxfuudka horaan loogu qoray haddaysan ahayn halka ayagoo degan baa la cadaabi lahaa la cadabahum ilaahay buu cadaabi lahaa fii dunya walowlaa goor an kataba allaahu eebba uusan qorin calayhim korkooda aljalaa'a rarasha hadduusan ilaahay rarasho ay guurayaan uusan ku dul qoreen la cadabahum waa cadaabi lahaa fi dunyaa adduunkan dhexdiisa walahum iyaga fil aakhirati aakhara haddii la tagana cadaabu naari naarta jahannamo la yidhaha sugayso daalika arrinkaas in qolyahan la raro oo dalkoodii la salkiciyo biannahum bisababi annahum ahaantooda wey shaaqullaha alla inay barbar mareen ilaahay bay khilaafeen allay khilaafeen xukunkii ilaahay soo dejiyey iyo rasuulkii eebba uu soo diray baa la khilaafo la dabamaray khilaafka marka dabamaris iyo diiddo wey xaqii baa la diiday biannahum iyaga shaaqullaha allay khilaafeen wa rasuulahu rasuulkiisana way khilaafeen oo way diideen markaasuu eebba wuxuu yidhi waman qofka yushaaqillah ilaah ninkii khilaafo wa rasuulahu rasuulaha
ومن قفك يشاق الله إبا خلافه إلهي إنك خلاف أمرك سدب مرة فإن الله إبا ويننا شديد العقاب والله عقابتي سأذكتها عدي سدا عاسسا إلهي وجزينا يا وأبا المريني عقاب قصة لدي مصيبة غير كلو قلين جيده إلا قري إلا بابي إي أي لهايين نبي جيد قري جيد إرمان ما حاسب ولا جيدا يدد إلى هرم يدين تا أقول أي لهايين أمرك أمر إبا بحبوه ما قطعتم وحل واحد جويسين ومن لينة جيت مريدة مدينة تمر ما أبنيت مدينة ومل تمرد مركا تمر تبع سيدا أو بحد الله يا بلا برواقة دم بيهايستين ويل إيا عاني أهايين وحبك ما مغنين إذن كبرواقة دينا هايستو الله إيا الرسول رمي يكالي يالي دقان هذا ما يالي كرنين نبين نقوتا ما قدعتم وحل واحد جويسين ومن لينة جيت مريد أو أمسي تركتموها aad ka tagteen qaaimatan ayadoo taagan oodan goynin ala usuulaha asalkeeda ayadoo ku taagan aad kaga tagteen wixii aad goyseen iyo wixii aadan goynin ayadooba taagan ala usuulaha ku taagan asalkeeda fa bi idnillaah ilaahi idinkiisa waha ilaahi ba idin idmay inaad beerta gurtaan oo mujrimiinta ciqaabtaan amar eeba weeye subhanahu wa ta'ala u bixiyay iyo wali yughziya eeba inuu murugeliyo الفاسقين كوا داعدا ربك بحي إلا مرقليو إلا مرقان إن وحبا أي صنوها لن أي أغادان مركز إبو حويري وما أفاء الله إبو حسعي مركز حوليه نوعانها إلا قلت بني من اللير حولا لغهل إلماها إيا واحد غادان كرتان قرب كسارتا لي وحي دارها وحي مالها مدينة لوغتك مدينة مجالدنا عند جنة هدي هذا ما أنت حقوقه جرب كذا قال له ولا بعد كذا تيجي وما ما ما الله تقالت وعوي المه يا عادي إيو حقوقه ير ير أم بعد من جرب جرب محو شيء جيا جرب محو قادي مجالد يوم بالك على سارة مركا حولها مركا الله هلا محل يلا ما قعد حولها دولان أن لجوهين دجال أن لجوهين قالوا هم بحر مركي ليره جورة رعب يا أرجع عبء وقصة لذي جوري حاله في بالي هذا في أيا ليه في كان مركا دجا الله أمبو يمد درق يا ما شغل الله ممرين غنيمة وحال ليه هذا وحد دولان لا جلو لا جود إن تديك لا جود داديو يا غنيمة ليه حاله مركا إلهي جعنت سوء ليه نبي إلهي جعنت سجل ليه يا إسكاله ليه قراء إسكاله قيب تأوه الرئيس إلهي باله قيب إلهي باله قيب تكوح اكتنا رسول كاله قيب تكوح اكتنا قرابة الرسول كاله قيب تكوح اكتنا أغنتي باله أبوه دينتي تكوح اكتنا مساكين با إسكاله ككوح اكتنا ابن يعني ابن سبيل جدكو جوغها مسافر كاله ليه دا قيبه دا الله قيبيني تي الله أولها حوله ولا قيبي تي الله واتم تي الرسول كان واتم مرك الرسول ك السجى أرمي حساب بدن سجال قوس بوليه يهاي هولا بدن بوليه يهاي تي سحق أود قرابة الوحي اللي هينا وابلا سيني تي الله سليلي مصالح المؤمنين بالغو بحين مصالح المسلم بحين مصالح إسلام يا لغو سميني ألغو ما مولي لغو بحيني وكا مصلحة المسلمين wax ala wixii maslaha ama nidaam oo dhan baa lagu sameeyay waka ilaan xoolahaas ilaahi baale ilaahi subhanahu wa ta'ala wa qani waxa weeyaan maalki isaga ilaaha loogu maartay rabbi yiri rabbi ba iska la yiri waxa weeyaan masaalixda muslimiinta lagu bixinaya khalas waka marka ilaahu wuxuu yiri ma afa wa ma afa allah ilaahi wuxuu soo celiyay ala rasuulihi رسولك وسوع علي منهم قال هذا حق يدنا لقى سوع علي بعد رجس قال هذا حق يدنا لقى سوع علي فما أوجفتم وما إن قاذن وحويا فما أوجفتم وما إن صعن عليه كركيس فما أوجفتم وما إن أردن وحويا
أهي ساس عليه كركيزة من خيل فرضة فرضة أمي إذا قادن ولا ركاب وحل فولنا أمي نقادن إلا دولان كان حولها إلهي كاني فرسنا الله مفول وحل فولو دلنا الله مفول وحل فولو دلنا الله مفول بلو فرس وما أفاء الله إلهي سعلي على رسوله منهم بني النظير لك سعلي حقوضة فما أوجفتم وما إن الأردن عليه كركيزة من خيل فردأكم أردن ولا ركاب وحل فولنا كما إن الرادين ولكن الله إبوين أيا يسلد ديريو رسوله رسوش إلهي وحو كدرا على ما يشاء ننكودون ننكودون إلهي كسلدي رسول هذه لغو كسلدي وآهل أكسنت تكتي والله إبنا على كل شيء شيء دمانتي قدير ألا أودوه وحكست إلهي قادر بكيه وحجس جلين كري أو ديبيو أو عسلين يا الله مالي سبحانه وتعالى ما أفا الله إبوح سوء علي على رسوله رسولك سوء سوء علي من أهل القرى قريوين حق وضان اللوغة سوء علي فلله إبا إسكاله غيب الله إسكاله اللي حقايبوت بارلقات نقايا إبا إسكاله وللرسول رسولك إسكاله يا ولد القربة قرابة صوبانها بني هاشم يا بني عبد المطلب أيا إسكاله أيا إسكاله يا ولي تاما أغنتي أبوه دينتي أيغو ير يرى أيا لسين أيا يا والمساكين دن ليدا إسكا تورت ير أي مساكين تا أيا لسين يا وابن السبيل جدكو جوغها مسافر كا أيا لسين أيا إله مركا وحويد السيدة وحالو يالي كي لا يكون إنو سناهان دولة مذا إسو دي ديبان بين الأغنياء تاجرين ومنكم إذنك إذنك مدك حورها دادك مال كريها دي لو ديبو oo idinka maamula la yiraado in ay ayaga qaybsadaan isu dhiidhiibaan ayaga ay qaybna meel gashadaan qaybna ay masaakiinta ku soo tuuraan bay ahan leey laakiin Allah qaybiye subhanahu wa ta'ala kay la yakuna inay sanahanin duulatan mid la isu dhiidhiibo bayna laqniyay taajirinta dhaxdooda oo minkum idinka idinka midka wama ataakumur rasul rasulka wuxuu idin la yimaado waxa weeyaan faquduhu qaata hadal ka keenina wama نهاكم وحو إذن كرابينا عنه حقيسا فانتهو كدير هذا وحو إذن كرابينا كدير هذا كفق هذا واتقوا الله إبا كبغ إن الله إبا ويننا شديد العقاب والله عقابتي سأركتا هاي صدقا ذي اللبيحين أيي إلا أن تتكى هذا اللتيرين يوافقرا تتكاس وحويا لشيقي وحويا قرابة النبي يا محويا تينتا يا مساكينتا أنت أيها والسين أيها كوانا مهاجرين وي أيها أيها صدقة بواح لك السين صدقة بواح لك السين أيها للفقراء فقيرين تبا إسكاله المهاجرين سوهجروا ذي الذين كواسوا أخرجوا لبحيي من ديارهم دارهو ذي مكة أيها لك سوساري وحاوه ينقريها أي دقنايين والك سوساري يو أموالهم مالكو ذي بالك سوئريي يبتقون أيقو ضلبيو فضلا فضل بيرادين أيين ومن الله ألا حقي سكاء هذا مركي مكاي كسو عريين ومال كود الله لها ري يحوي أن داره دي الله ريبتي بيرادين أيين إلهي يا نبي محمد بيرعين صلى الله عليه وسلم إلهي رسول كي سيرعين يبتقون وحي ضلبيان فضلا فضل بيرادين أيين ومن الله ألا حقي سكاء هذا ينوري الوانا رال النقوشو وانا كرر النقضي ربي وينصرون الله إبي أجر جاريان ورسولهم رسول كيسنا وأجر جاريان الله يا رسول بيجر بيستعجل أولئك كواسو إبيري هم يجا الصادقون هو إيمان كود كورن شقيون إيمان كود ومن حقيقة والذين تبوا أدار والإيمان إلهي وحو أمانة يا نمك مدينة جناهر أنصارات صوبناها سود ويجي ها صوبناها سود وي أصحاب تسود ويجين سوى ناكسن يا أنصار نبيك وكدر دار صلى الله عليه وسلم وعلى أنصار نكي كعريسي يا إلهي بو كعريسي بي. نكي رير أنصاريت كعريسي يو. إلهي بو كعريسي أرنت أرن سهلا ما سوما ما هاي يلي نبيك أقر قارن إساقو الليتو ومسافر أي سودة ويين قغل ونكسن يقشين ونكسن يدقين ونكسن بي مرحبا ده مركز أيبا وحويري والذين أخيارتا
تبوؤوا الدقي ومدينة الدار دارت مدينة الدقي وهر أنصاره كو والإيمان وتمكنوا الإيمان إيمان كنا وين من كسر وما كسرين وقلب جود إلهي قلي إيمان كنا إلهي بقلب جود كل شرحي أم كنيه والإيمان إيمان إبؤسيه من قبلهم كوان مك كي مدهرتات بإلهي قلب جود إيمان سي قلي يحبون وحي جعليهن من كان غير أنصاره من قف كهاجر سوه جرودي إلهم حق جود أي جعلي ذلك مهاجرين تها أبؤ جعلي ولا يجدون مهليان في صدورهم حبط كوضا يقلب قوضا كمهليان حاجة عرير يا حسد نمو مما أوتو وحويا المهاجرين وحي لسيي مما أوتو مهاجرين وحي لسيي عرير أم أركيان ويكفر حسين ويؤثرون ويبدوريان على أنفسهم نفطو ذيك الدوريان ولو كان هبا كسوغناتو بهم إياغا خصاصة قاجو ayagoo dhibaateysan oo gaajaysan bay naftooda ka door qaadayaan ahad ka kaleysiinaya ansaar waxay ahaayeen ayagoo baahan bay muhaajiriinta wax u hormarinayeen ilmahoodii oo baahan intay ka qaadaan yey xawsiinayeen muhaajiriin wayuuthiruna way doorayaan ala anfusihim naftooda ka door bidayaan walaw kaana haba ku sugnato bihim iyaga khasaasatun gaajo markaas uu eebo wuxuu yiri wa man qofka يوقل إلاليو شح نفسه نفتي سبخي لمدد إلهي ننكو كإلاليا فأولئك كواس هم إياغا المفلحون كوى الليبانيو وي الليبانين بخي لمدد نفتا دو إيبا كابت باديو الدنيا آخر بقوليست والذين جاءوا من بعدهم قليه مهاجرينها ويهرين حرام بيسو هجرودين كدم مكاها مدينة هذه مدلة جوغي نعمة يا خيرنا أوبا جيرو برواقة لغاري ومدا قدال كي يمدو سو إسلامي أيغن سو هجرو دي وسو آذين نبي عليه الصلاة والسلام والذين أخيار تجاؤوا يمد من بعدهم كوان مهاجرين قداشو ده كوان يمدين وقدال دنبا كي يمد يقولون وحي ليهن ربنا يا ربي ربي قانقو اغفر إله وداف لنا أنك إله دنبي قانق داف إله نو دمي داف وخي نغا دعي ولا اخواننا ولا نها نغن ولا لها نغن إله ودمي داف الذين كواسو سبقونا نوغه هريين بالإيمان إيمان كنوغه سو هورمري إله أيغنا دمي غودا داف ولا تجعل الله هيلين في قلوبنا أنغ قلبيا شنلا ظلا حقدي الله هجلين للذين كوي لو غليو امنوا على الرميه إنا قلبك حقدي أجلنا الله نجا إلالي ربنا يا ربي ربي جانجو إنك أذيع رؤوف الله ترس بدم باتهاي رحيم هذانا نحريساني الله أدومه سؤت تريو هذانا نحريستاتهاي ألم ترى إلى الذين نافقوا نمن كان منافقين تا مركب بن الليل لرهري وإنا جوران لرهبي منافقين تي صوبناه لجوا غير يهود بركود بصارنط انتنا اسلام كي كودح الجران ويلا تكنية ويسوكعين بل ننظر كي بيقوم هذا ايقو كوح نحايد كودح عيده وحاديا ليسان وان اذين شيغينا هادين لا اذين بحيو انك نفد النومي اللو وابحينا اندي باتل لا اذين جيستان عيدان كو ادعينا مرة هادين لا اذين لدقا اللمنا بلن وحاي حقينا إن عن صوم مرلو والنبي محمد أصحابته الله دجالن ودومنا يعني أقول بكيسالي منافق قاب درنا يا ودومنا يا مركز إلهي بوحيري وركودي إياه فول حمدودي وإلهي بنانك كياني وحيكوها الليين بإلهي بنانك كيان إله وحيري ألم ترم ياذن أقين إلى الذين وحى نافقوا منافقوا بي يقولون وحي ليهن لإخوانهم ولا لهم إلا قال لماذا ولا لكوين منافق وقال خير مره علوش وقال كي هاي أفكنا مسلم وكي ذاك منافق علوش وقال أفكنا ومعانا وحويا ومسلم مركز إلهي وحو نوشيقي إني ولا ليهن قال لما يقولون وحي ليهن لإخوانهم ولا لهم الذين كواسوا كفروا كفريي
أو من أهل الكتاب أهل الكتاب كل اللي بحنا يي يا وحي لين لئن أخرجتم لا والله لا أنت لا ملقى سمو لئن أخرجتم هذين لا إذن بحيو لنخرجن بحنا أو بحنا معكم معنا بحنا ولا نضيع من كو أدعين فيكم يا إذن كي يعني في قتالكم أحدا أحد كما أدعين أبدا ولقنا قف إلا ذي لدك اللهم أنكو أقلاني أنا مجد كو ولا ذي سنة وإن قتلتم هذي اللي ذي لدك اللهم أقليان أي دولان سوق هذان ميا لننصرنكم إذن قرقارني أو إذن قرقارني قرب كين أنت أقل واو عبك مجران وكا مرافق مركزو إيبا وحيري والله إيبا يشهد إلهي وحقيرا يأوغيهاي إنهم إياك مرافقين تا لكاذبون بين علي اللي كذابين وي وحبك مجرم وحس لقى يسمى ركا أيوك الله قال لين أخرجوا هذه اللي بحيو بني نليري وحي لمدكع لا يخرجون مبحيان معهم معوذ وابين ولا إن قتلوا هذه اللي لدقى اللمو لله ينا للم بدقى اللمين لا ينصرونهم ومقرقار ايان وابين أيضا ولا إن نصروهم إلي قرقاران هدينا عذابا مثلا كبير أو حق الله مرانا وإذين الهيلين أيبا دهانا ليولن الأدبار الدبادة يدويان وابيغية وابفليال خير ماله منافق إلا إيمان كمسال إسنا جيس النمدة هي الثقة كالسوني ذا إيمان كاكيني إيمان ميا اللئم حكوتا أجنان قالوا فرس ولا إن نصروهم هدينا قرقاران أي دعذانا ليولن الأدبار الدبادة يدويان او دبر كي جيدين ايان ثم انت اكدي من الله ينصرون اللهم قرقاري حق الهي قرقار كم هي ليان مركز الهي وحويل لأنتم إذنك مؤمنين تعا أي أشد أذك رهبة عبسي في صدورهم قال هذا قلبي يا شوضه من الله الله لقبق إذنك أكاك أذك بو علي لأنتم إذنك أشد أذك رهبة عبسي من الله إبوين الله جبقة في صدورهم منافقين تقلب قول ذلك السبب كان وحوي بأنهم بسبب أنهم أهان تود قوم قوم لا يفقهون أن وحبا فهمين وحي فهم أيام بمجر مسكعني بعد دبولا قلبي بعد دبولا إنه بعد دبولا إلهي بعد الحامي قفوا إلهي الحامي الحانك كفر كري وما يجوه قوم لا يفقهون مركز أوحى إلهي لا يقاتلونكم إذن لما دقال لما يان جميعا أيقوا ودجر إذن كهر مادان أو إذن لما دقال لما ما بدعيس لا يقاتلونكم إذن لما دقال لما يان هداد مؤمنين تهين جميعا أيقوا ودجر إلا في قرى قريوين نحضر قرية نحضر محسنة لدسي محسنة وقرية حدسان أو معنى لغو قباناي guri lagu gabado gudihiisa ma idin ka macna inba idin kula dagaalamo ayagoo dhudhuumasho sameeynaa laakiin in idin ka hor imaadaan ayagoo wada jira wax dhacaya ma la yuqatilunukum idin lama dagaalamayaan jami'an dhamaan illa fi quran qaryooyin muhassanatin la ilaaliyo jidaar lagu xiray mooyaan jidaar baa lagu wareejiyay qaryadi taa dhaxdeeda idin kula soo turturayaan idin kula dagaalamayaan aw ama sama ahani min wara'i judurin jidaar gadaashi darbi xagga ku yaala gadaashay dhagax yar oo laga soo tuuray umba idu kula dagaalamay ilaah markaa wuxuu yiri baasuhum baaskooda baynahum dhaxdooda ahaaday shadiidun mid adag uu baaska ayaga dhax yaalaaba daranba gaalada inay wada jiraan baan moodeynaa ay wada socdaan culkay ayaga isu hayaan iyo cadaawaday ayaga isu hayaan yey miday idin hayaan kaba daran baasuhum baaska baynahum dhaxdooda ahaaday ayaa shadiidun adag تحسبهم واحد ملايين مركات أركتو جميعاً دد وضا الجراء إليهين إني وضا السعودان بعد مودي وقلوبهم قلبي قودانا شتا متك على التكسنوي قلبي قودانا مشرقية مغرب أكرة جيدا لبا اسكو قلبي أقال ملا قال هذا كوسو كلمان أوح وضا الجراء آدم ودوابين قلبي قودانا وحوين جهوين كأكرة جيدا لكن مؤمنين توا اسكو قلبي تحسبهم وحد مالين جميعا وحوذا جيرو وقلوبهم قلبي قودانا شتى متك على التكسنوي سبب كمحوية ما محي أرنتم حيكون عليه ذلك أرنتاس
بأنهم بسبب أنهم أهان تودا قوم قوم ويان لا يعقلون عقل أن لهي عقل برتي لغمار إبرو ودقبية إيو وحويان وحويان مارتي هل كاتي إسكفير وين وعدد ما كمثل الذين من قبلهم سفضوا مثلهم سفضوا كواس كمثل الذين كوبي لمعني من قبلهم أيها كهري قريبا وحده كوي أيها كهري سيد اللوسل قوي لو بابي إي أما بني قريدة أوكالي تدي بني نالير بالهاية بني قريدة سيد اللو قليم بي لمعني أما ما أهاني قال لي هورو أيها كهري سيد اللو ورجيف جري وحده بي معنى حالة دوتا مثلهم كمثل الذين كوي لمعنيهن من قبلهم أيها كهري قريبا وحده قال يا اسمرك ما حكو دعي ذاقوا ويد دميين وبالا امرهم امركودا باسكيسي ويد دميين امركودا عرب غويديسي اي ددميين ساسو ابي ذاقوا ويد دميين وبالا امرهم امركيس امركودا باسكيسي اي ددميين ولهم وحيليهن عذاب عذاب اليم حنوجيه كمثل الشيطان شيطان بلا معني اد وقت قال ويلي شيطان وأكو المنافقين تي يهودا قالوا لسه إسكويهين منافقين بيعنا شيطان بيل معنيين كمثل الشيطان شيطان بيل معنيين إذ وقت قال أويل شيطان للإنسان إنسان كأويل أكفر قالوا شيطان بين نويم نمبو وعكويري قالوا إسلامي ماذا كبح مركو قالوا بي إسلامي ماذا أكفر حشي يا وعكويري إسلامي ماذا ما كبح ذي ها أنا هنا بناك أن كاتاجر. الله هي يا الله. بلاي إسلامي ماذا كاب يحزله؟ واقص يزعل. وأنك هذا الدين تكبح. بلو في الشيطان على ونمدس. دائما أبدا الشيطان ساسوا. وكسرية. وحبوك هو حبصارية. وحبوك هو قرحينية. حمانتي مركاتين بتكذب أي كلية هي هي. ما حكوك ده عزاد نقط. أجا بناك كاتاجر. كمثل الشيطان شيطان بين معنيهن إذ وقت قالوا يري شيطان للإنسان إنسان كي وحو يري أكفر قالوا فلما كفر مركو قالوا بي إسلامي مد أكساري قال شيطان وحو يري إني أنيق بريء بري بانهاي منك عدي أنا بري بانك إسلامي مد بكب عدها الله يا إله وضاد هاي مرين إني أنيق أخاف الله الله كبقيا البنت تريست روح عمر ولله بني دكو داري دقيست يا إني أنا كبير أخاف الله إبن كبقيا عليه رب العالمين عالم كبرباري عالم كنودان لها أيان إله كبقيا بولي شيطان قرم إله كبق يا شيطان يعبس أنت يسوت الله لك الشيطان يكي أدمي عربتو دقي يسو فكان وحي أهاتي عاقبتهما لبدا عرب دنبيت كودا أنهما لبدودا في النار نار نحدد بيهانيان خالدين ويكواريان فيها نار تنحدد وذلك كاسبا جزاء الظالمين ظالمين أبا المرين تود أبا المرين تودي ما فر لغو شبي أبا الكوي ما فر لغو شبي سنفي عمل لؤد بي هاي ساسو أبيري سبحانه وتعالى يا أيها الذين أخيار تآمنوا الله الرميينو اتقوا الله الله كبق إلهي كبق والتنظر هفيريسو نفس النف ما قدمت وحي هرمرستين لقدم بري بري وحي هرمرستين هفيريس إلهي ساسون عمريا ذاتك مؤمنين تابع الله سوى نقضي انت الله الرميسي إلهي كبق إلهي جينا كبق نفنا هفيريسو بري وحي كسبتين والتنظر هفيريسو نفس النف ما قدمت وحي هر مرساتي لقدم بري واتقوا الله الله كبغى إن الله إبوين خبير الله حق أقال أوي بما تعملون وحد عمل فليسان إلهي حق أقال بوية ولا تكونوها أهاننا كالذين كوي أوكالها النقنين نص الله الله المامي إلهي بيها المامي أليها أبوري الدنيا ذكيني عبادنا وأبوري بيها المامين أليه الرحمن كان ولا تكونوها هانين كالذين كوي أوكالي نص الله إبوينها المامي مركي الله المامين محاكو دعي فأنساهم إبوهوها المانسيي أنفسهم نفتو ذا مساليح ذي بالها المانسيي إلا نفت هذا مصلحي لذا نفت هذا مصلحة ذا هدي لقو إلوسية كور سوى نسيب درما نفت مصلحة ذا هدوب ألكو إلوسية وسلع يا سحرير وي سلع يا سحرير وي
فأنساهم إبن وحوها المنسيي أنفسهم نفتوا ذا مسلحة ذي ذي بالله المنسيي أولئك كواسوا إبيني هم إياك الفاسقون هو دعا ربك بحيو لا يستوي مئك مسنا أصحاب النار نار أصحاب تيد يو أصحاب الجنة جنة أصحاب تيد نمسنا من السنان كريا أصحاب الجنة جنة أصحاب تيد هم إياك الفائزون كو الليباني وي الدنيا آخرة من وين الليباني الدنيا ذوي كده الليبانين عمل ونعسن عبادة هي صون هي ضاع هي الله كبر هي صلاة الله كع صلاة الليل ونعج خيرك قرابة اللي حريريو الله الله جحرنا هذا وكا آخرها ذي تجينا جنة والليبان لا يستوي مسنا أصحاب النار نار أصحاب تيد يا أصحاب الجنة جنة أصحاب تيد مسنا أصحاب الجنة جنة أصحاب تيد هم يجا الفائزون كو الليباني وي إله ونعج لو أنزل هذا القرآن على جبل هذا ما القرآن كده يسوع أرين آد مثل ياب بدمه يو إله إنه شيء سبحانه وتعالى قرآن كان كريم كم جعانتك وهاي سمنه أنا جن لفظت أو أنا الحوها أرين تيس سيف عنو فيرين أو إم بوه ياب بدن معناه إن جه لو سينهين بإله وحنا إنه شيء هدي بور بورها كمدي اللي جود دجين لها بور توحي كل علها لو فر لي لا بوري قران كان با لو ديبي لا ديلا لو غور انزلنا ان دجل لهين هذا القران قران كانو كان على جبل بور كركيد هدان كو دجل لهين بور بورها كميد هدي قران كان لو دجل لها لا رايته وحد اركي لهين بورتيو خاشعا خشوعيس او هوغنيس متسدعا كلا دادانيس او برعد في حدي سيد برعتك بيفيح له أو ما هي لا فيح من خشية الله من أجل خشية الله إلهي عبسي صدرته إلهي عبسي صدرته بيلا فيح له بروفيس بور عليس كأي حوج عقبته يا فيح يسوع إنك تبرت علينا وقل ونقولان لأن هاي بالك ورم إن دبعنا ونلقو كرلي تاكتنا نفير تبرتنا نفير بروفيس بور بهدي لغو دجي بورتي اي برعد نقول لهي اي فيح لهي النقينا او تبرت لنا وانا لكر لهي كما الدبعين كما خشوعين ساسو ابي وتلك تاس الامثال مهما هيوي وماما نضربها وحلو قدريا او لغو مهما هيا للناس دادك بني آدم كان لغو قدريا وتلك تاس الأمثال تسالوين كأما مثل ياشا نضربها وحنو يلينا للناس ددك أي اللوغة دريا أو تسالها ساس معنى اللوغو عدينا لعلهم إياك يتفكرون إني فكران إنا فكرنا الدرتد با إلهي أنو تسيني كتابك إلهي أسود جيي عذا مضى إيا قيمها إيا قدرين تأوليها من الوشيقين الله أكبر لعلهم إياك يتفكرون إني فكران هو إيبا الله ألوي الذي أله ويان لا إله إله كأوسا جرين إلا هو إيساق مويان الله قر لقو عابدون إله كأين مجر عالم الغيب وحا مقان أوردن الله كو علم بضون وحا الله وحا مقان أوردن إيساق أو علم له يو شهادة وحا الله أركيون أنك أركين وحا أركين يو وحا أركين نبا إيساق أو علم هو إلهي الرحمن الله هو حوي نحرست جودهانة نحرست عام كأ بو الله نحرست الرحيم الله نحرست خاص كأ المؤمنين تكلية كو خاص يلي دونا الله نحرستني هو إب الله ألوه الذي الله هو ين لا إله إله كلاوس أنجرين إلا هو إسقام ين الملك والله مالك يا مالك الملك هو مالك وحول بئس جا ملكيه إسقى كو تصرفه إسقى درقينه يو مشو دون الله مال مريو الملك ألا مالكه القدوس طاهرا إله النسخان هي عيب ربك طاهرين السلام الذي سلام من أول نبت جلية الله صاحبه يا أما ذو سلام الله نبت السلام الله بدباديوي نكو دونا الله نبت جليوي هذا أما السلام ذو السلام الله نبت جليو صاحبه بدبال
المؤمن الله أرمايوي مؤمنين تيس إيمان كودو أغرون شيغي المؤمن الله أرمايوي المهيمن الله إلالين أيوه وإلالين أيوه سبحانه المهيمن الرقيب الله إلالين أيوه العزيز الله غالب رئيسك أدقوي الجبار الله وحاويان قصبية وحضور جبار أسماء هذا مقعية الإلهي الجبار الله عدو دونه ديقية ويا معنى ديقة كديقية قصبية وبابئيني المتكبر الله كبير كإسكالوي صفات أس إبا إسكال متكبر الله كبير إيا صفات إيا ويني الله إسكالوي المتكبر الله وين وي وحك وين وسنجرين سبحان الله إبا نزهان إلهي باترتران عما وحا يشركون أي قرب قلين أيان إلهي وكان نزهان وانا كعب لأي هو إبا الله ألوي الخالق الله أبو ريوي إساق إلهي وح أبو رياك الله وح أبو وما يا الخالق الله أبو ريوي البارئ الله باللعبي وحكا يهر ريما جري أبورك إلهي أبورك يهر ريما جري وما يا البارئ الله باللعبي المصور الله سورة دين سيدو دون الله كو سورة دين سورة دين أدار كيسا بني آدم وحو وليبا الله سورة دين له إبا وحاو سوغن الأسماء مقعيال الحسنى وناكسن سقاشن يا سقال مقعبو الله لي إن لله 99 اسما من أحساها دخل الجنة ننكي كوبة جنة قلي مقعيال كإله الله لقو بريا قايبة كبضان والي قايبة هاس قايبة كبضان إلهي ولي له إبا وحاو سوغن الأسماء مقعيال الحسنى وناكسن يسبح صباحي سورة كوب اللعبة تسومين صباحا يا بيكوب اللعبة بلو فرس أماليا صباحا يعني نزاي تانا يسبح ومضارع سبح وأمرنا ويدا بيس ساسوك الوإيمان وذاركي يسبح وهو تسبيح سنية له لله إبوين ما في السماوات سموينك وحكو جرو أردن الله يتسبيح سنيان يان والأرض لولك نحض وضموحي هذا أردن بألا ينزهيان وهو إبوين العزيز الله غالبا ويان أن لك غالب نقني الحكيم الله مامل ونكسن الله سبحانه وتعالى أعلم